هاڻي اسان وٽ اسم ڪنايه، اسم جمع ۽ اسم مرڪب. سڀن کان پهرين اسان پڙهنداسين اسم ڪنايه ڇا کي چئبو آهي. اسم ڪنايه اهو اسم جيڪو وقت، موقعو، ماڻهو يا ڪنهن به شيء جو اصلي نالو ڇڏي هن جو ڪو مخفي نالو يا ڪو ڳجهو نالو ان جي جڳهه تي ورتو وڃي ته ان کي ڇا چونداسين اهو اسم ڪنايه آهي. مثال طور اسان ڪنهن جي باري ۾ چونداسين ته يار فلاڻو ڪونه آيو. يا تير مٽير يا انڍن جا منڍ اسان اهڙا لفظ استعمال ڪريون ٿا ته اهي ڇا آهن؟ اهي اسم ڪنايه آهن جيڪي ان جي اصلي نالي کي ڇڏي ان جي جڳهه تي ڪو ٻيو نالو اسان استعمال ٿا ڪريون ته اهو ڇا آهي؟ اهو اسم ڪنايه آهي. مثال جي ڳالهه شاهه سائين جو شعر آهي ته ڪهه ۾ ڪوهيارا اچج ته اوڏي ٿيان. ڪوهيارو، ڪوهه ۽ پلس آرو يعني جبل ۾ رهندڙ يا جابلو ماڻهو يا جبل وارو ته شاهه صاحب هتي جيڪو آهي نه پنهونء جو نالو پنهون ڪونه ورتو آهي. پنهونء جي نالي هن ڪناين يا اشارتن ڪوهيارو ڪري ذڪر ڪيو آهي. اسم جمع، اسم جمع اسان ان کي چونداسين جيڪو فعل ته واحد جو هجي پر اهو معنيٰ اسان کي جمع جي ڏئي. يعني فعل پاڻ واحد آهي پر اهو معنيٰ ڪنهن جي ڏيکاري؟ جمع جي. جيئن مثال طور بازار، جماعت، جماعت لفظ فعل واحد آهي پر معنيٰ جيڪا اٿو اها جمع ۾ به ملي. جيئن فرقو، وڳر، قطار، اهي فعل واحد آهن پر معنيٰ ڇا جي پيا ڏيکارين؟ جمع جي پيا ڏيکارين. جيئن شاهه صاحب جو شعر آهي ته شهر ڏسي سرو م ٿي اڃا ڏٺي نه تو بازار. شهر لفظ واحد آهي، فعل واحد آهي پر جمع معنيٰ جمع جي پيو ڏئي. ان کان پوء وڳر ڪيو وطن، پرت نه ڇنن پاڻ ۾. وڳر فعل واحد آهي، معنيٰ جمع جي پيو ڏئي اسان کي. جيئن قطار آهي، ٻه ٻه ٻيلائين جي ڪانڀوء ۾ قطار، قطار جيڪو آهي نه لفظ واحد آهي پر معنيٰ جمع جي پيو ڏئي. هيء اسان وٽ اسم جمع آهي. ان کان پوء اسان وٽ آهي اسم مرڪب. اسم مرڪب هڪ يا هڪ کان وڌيڪ لفظن جو ٺهيل هجي يا ته ان ۾ ڪنهن هڪ اڌ حرف جو اضافو ٿيل هجي ان کي ڇا چونداسين؟ اسم مرڪب. مثال طور اڄاڻ، الک، اوتڙ، اوگڻ يا اهڙا ڪئي سارا لفظ آهن جيڪي اسان جي هڪڙي وڊيو موجود آهي جنهن ۾ اڳياڙيون ۽ پڇاڙيون اسم مرڪب جون ٻڌايل آهن ان ۾ توهان ڏسي سگهو ٿا ته هاڻي هن ۾ شاهه صاحب جو هڪڙو شعر آهي ته اديون آئون اڄاڻ جو مون سڱ سڃاڻي نه ڪيو. اڄاڻ يعني جيڪو ڄاڻ نه هجي، جيڪو غير واقف هجي. اهو ڇا آهي؟ اسم مرڪب آهي. اوگڻ، عيب، ڪچايون، ڍڪڻ ٿي ڍڪجن. اوگڻ اسم مرڪب آهي. هڪ کان وڌيڪ لفظن جو ٺهيل آهي. ان ۾ ڪنهن حرف جو اضافو ٿيل آهي. اوتڙ ڪين اولياء، ستڙ ويا سالم. اوتڙ جيڪو لفظ آهي اهو ان منجهه ڪن حرفن جو اضافو ٿيل آهي ته اهو ڇا آهي؟ اهو اسم مرڪب آهي. ته اهو اسان وٽ اسم ڪنايه، اسم جمع ۽ اسم مرڪب.